کوں علم ہے، اے او جا ہے جتھاں 30، 35 سال میݙے استاد صاحب وعظ کریندے ریہے۔ انہاں عاشقیں دا سینہ منور کریندے ریہے۔ مسلمانو، اللہ دی قسم ہے، منبر رسول تے ٻیٹھاں، کئی چاچن جیڑھے بھتریجے کوں نی بھمدے، کئی بھتریجن جیڑھے چاچے کوں نی بھمدے، لیکن اللہ سلامت رکھے میݙے چاچے کوں۔ آمین۔ استاد صاحب ہوون ہا، بھاویں ایݙے ہوون۔ مسلمانو، اساں سرائیکی لوگ چاچے کوں سݙیندوں بابا، تے بابا سݙیندن جیڑھا ابے دے بعد ابا ہووے۔ ابے دے جیندے تاں بھاویں ڄاݨن نہ ڄاݨن، لیکن جیں ویلے ابا گزر ونڄے، چاچا ہی ہاں نال لئی کھڑا ہوندے، سینے نال لئی کھڑا ہوندے۔ لیکن خدا دی قسم، اساݙے چاچے اے ایجھی شان والن، اتنی محبت والن، ابے دے ہوندے وی ابے بݨ تے پڑھیندے وی ریہن، پلیندے وی ریہن۔ ابے کوں تاں ساݙی فکر ہی کائنا ہوندی ہئی۔ اڄ جیں ویلے ونڄوں ہا تے ونڄ آکھوں ہا، سئیں اساݙی خبر ہی کائنی رکھیندا۔ او خبر کیا کڈھاں؟ ابا اصغر ہے وے نا؟ ابے اصغر دے ہوندے کیا میکوں فکر ہے؟ مسلمانو، خدا دی قسم، اڄ وی جیں ویلے جتھاں تقریر کرݨ ویندوں، اوہے استادیں دے ݙتے ہوئے سبق جیں ویلے ول سݨیندوں، روندوں، آہدوں اللہ سئیاں، اوہے تاں ساݙے اتے شفقت دا ہتھ رکھیندے ریہے۔ کریما، ساکوں تاں موقع ݙیوے ہا، اساں تاں قدمیں تے ہتھ رکھوں ہا، اساں غلامیاں کروں ہا، جندڑیاں گھولوں ہا۔ حضور دے دیوانے، جیں ویلے نکھیڑا تھیوے، ول پتہ لڳدے، یارو اساکوں وی غم ہے، لیکن یاد تاں کرو، جیں ویلے مٹھا نبی سئیں نکھڑیا ہوسے، صحابہ دا کیا حال ہوسے۔ حضور کریم دا ہک دیوانہ ہے، جیندا ناں حضرت عمر فاروق ہے۔ فرمائے نے، مدنی دے نکھڑݨ دے بعد میں جو مدینے دے ڳلی کنوں گزریاں، ݙیکھاں تاں حضرت عثمان ہے، جیڑھا سر جھکائی ٻیٹھے، ہنجوں وہائی ٻیٹھے، رو رو تے چہرہ پسائی ٻیٹھے۔ میں نیڑے ونڄ تے آکھیم، السلام علیکم۔ فرمائے نے، نہ جواب ملے، نہ سر مبارک ہلے۔ فرمائے نے، میں ول سلام ولایا، ول جواب نہ آیا، ول سلام ولایا، تریجھے پھیری جواب نہ آیا۔ ابو بکر سئیں کوں میں ونڄ تے ݙکھڑا سݨایا۔ آکھیم کریما، کل تاں ہک جان ہاسے، ہک ٻئے توں محمد دے عاشق قربان ہاسے۔ اڄ سلام ولیندوں جواب نی ملدا۔ فرمائے نے مسلمانو، ابو بکر سئیں فرمائے، ونڄ وے قاصدا، ونڄ سݙ آ حضرت عثمان کوں۔ جئیں ویلے حضرت عثمان غنی سئیں آئن، فرمائے نے عثمان، چھکدی اے ہک جان ہووں، ہک ٻئے توں قربان ہووں۔ کل تاں رلے ہاسے، اڄ مٹھا عربی نکھڑ ڳئے، سلام دا جواب ہی نبھی ݙیندا۔ رو تے آہدے سوہݨا، میکوں قسم ہے تیݙے سوہݨے منہ دی، نہ میں کنے سلام ولایا ڳئے، نہ آواز پڄایا ڳئے۔ او تاں آہدے ترائے واری سلام ولیم۔ ابو بکر پچھدے، عمرا، ݙس تاں سہی کتھاں ٻیٹھا ہا؟ آہدے محبوبا، مدینے دی ڳلی وچ مٹی تے جھوکاں لئی ٻیٹھا ہا، گردن جھکائی ٻیٹھا ہا۔ فرمائے نے عثمان، ایہے خیال اچ ٻیٹھا ہاں میں، دھاڑ نکل ڳئی حضرت عثمان دی۔ آہدے میݙا سوہݨا، جݙاں نکھڑیا آمنہ دا لال، اڄاں نی پچھدی کیہاں خیال۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، شان مصطفیٰ، میلاد مصطفیٰ۔ فرمائے نے یارا، کیہے خیال اچ ٻیٹھا ہاویں؟ آہدے جݙاں گردن جھکائی ٻیٹھا ہم، سینے تخت مٹھے محمد دا لئی بیٹھا ہم۔ میݙا کریم، اوں ویلے مدنی کوں یاد ٻیٹھا آہدا ہم، وسدے ہاسے تے ݙسدے نہ ہاسے، ہک پل آسے پاسے سُڑدے ہاسے، مٹھیاں ڳالھیں مٹھا پیر سݨیندا ہاسے۔ ایہا جا ہوندی ہئی جݙاں میݙے استاد صاحب وعظ کریندے ہن، عاشقیں دے سینے منور کریندے ہن۔ اتھائیں ٻہہ تے قرآن شریف رات ݙینہہ ٻیٹھے پڑھیندے ہن۔